دول ءَ اے گپے ات کہ آ دوران ءَ کہ بلوچ کہ جنگ ءَ شتگ ءَ وسائل نہ بوتہ، مطلب، ٹی وی و ریڈیو و اخبار و مطلب مزاحمت کہ کرتہ اے دوران ءَ بوتہ اور ہما دوران ءَ پدا سردار عطا اللہ ءَ یک مطلب ریزسٹ شروع کو، اخبار ہوں نبشتہ کو، اولی سر ایش ات کہ منی خیال ءَ بلوچستان ءِ آزادی ءِ گپ سردار عطا اللہ ءَ گیشتر ایموشنلی جت اور کار آئی گیشتر کو، گیشتر ہما دیم آیا۔ آ دوران ءَ پہ جنگ ءِ ہاترا یا کہ آ وڑیں اوزار و سلاح نیست، میڈیا ہوں نیست، اخبار ہوں نیست، ایون کہ مکران ءِ ایدگہ مردم انچوش فاصلہ دور ات کہ ایدگہ سہی نہ اتاں کہ چی بوگا انت نا۔ سرکاری میڈیا ءِ آسر ءَ چہ زندگ بوتگ اتاں۔ بلے پدا وہدے کہ زمانہ بدل بو، ڈیجیٹلائزڈ بو، فیسلیٹیٹ بو، ہرچ حوالے ءَ شعور ہوں آتک گوں، بازیں چیز اتاں، ہمے ورناہاں کہ آ ٹیم ءَ تبلیغ کرتاں، ہمے ورناہاں راہ زوک اشتاں۔ نوں ادا پدا سردار جند ءَ وتی ہما پولیٹیکل تھاٹ ءَ را ٹویسٹ کو گوں فیڈریشن ءَ نشتہ کہ آخری وھد ءَ۔ آیا سردار مایوس ءَ چہ بلوچ قوم ءَ کہ آزادی گت کرت نہ کن چہ پاکستان ءَ یا دگہ جیڑہ ہست انگا؟